دؤرد دنه چاققال بالا بیرلشدی. آسلانی گؤردوکده فیکیرلشدی: بیز اونو زور خوش دؤیه بیلسه‌یدیک، غالب اگر آسلانا گلسه‌یدیک، هامی دئیردی: حال او جور حالدی، حیوانین ان گوجلوسو چاققالدی. محض او فیکیر، محض ائله نیتله، دؤرد دنه چاققال بالا شدتله. گؤردولر آسلان مئشه‌ده تکدی، آسلانا جمع حالدا هجوم چکدی. جومدو اونون اوستونه هر دؤردو، گاه اولادی، گاه دا جوشوب هوردو. آمما کی آسلان قالاراق ساکت، اؤز یولونا ائتدی داوام ثابت. هورمه‌گینه دؤرد دنه حیوانین، هئچ توکو ترپنمه‌دی آسلانین. چونکی اصل شیر گوجه قادردی. کیم کی اصل آسلان، اصل شیردی. صبری مکملدیر کی تئز جوشماز، آسلان اولان چاققالا باش قوشماز.